منافق نانگ مشکی ہن، منافق یار بھرا بݨدن، بھرا سکے بھراویں کوں مرئی رانجن، سڑئی رانجن۔ واہ واہ۔ منافق منہ دے مٹھے ہن تے اندروں نانگ پئی راندن۔ اے دل وچ انج جا ݙیندن، سروں سکے بھرا لڳ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل گلاب کنگ۔ میں امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار ہے اور بڑی دلچسپ ہے۔ ٹائم تھیندا پئے پوری 8:30 دا میں ویڈیو سٹارٹ کیتی ہے۔ تاں اڄ دا آغاز عید دا تریجھا ݙینہہ شروع ہے اور میرے چینل دے طرفوں اور میرے طرفوں اڄ دا تریجھا ݙینہہ عید دا میں سب دوستاں کوں مبارک تھی ڳیا ڈھیر ڈھیر۔ تاں ماشاءاللہ موسم وی کافی چینج ہو ڳئے، ماشاءاللہ زبردست موسم ہے۔ تے ہݨ ڄلدے پئے میں باغ وچ، تہاکوں تھوڑا ماحول ݙکھیسوں، کیا سیٹ اپ ہے، کیا سسٹم ہے انشاءاللہ۔ تے ویڈیو پوری واچ کرنی، ویڈیو سکپ نہیں کرنی، جو ماحول اس تک میں اڳاں شیئر کرساں، مہربانی۔ ماشاءاللہ موسم وی کافی چینج تھی چکی، کافی کافی گرمی ہے، بادل وغیرہ وی چھائے پئے ہن ماشاءاللہ۔ گندم وغیرہ تیار ہے اس ٹائم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ امب وغیرہ وی ٻور تھی کھڑن اور امبلی وغیرہ تیار تھیندی پئی ہے ماشاءاللہ، ہیں۔ انشاءاللہ ہے نصیب تے ٻکری تے آ کھاسوں۔ واہ۔ اے قدرت اللہ تعالیٰ دی، ہیں۔ ہݨ ݙیکھو، ہیں ٻور دے وچوں وی ہک میوہ نکلدے ہے۔ اللہ پاک دی ایسی ہک نعمت ہے۔ ہیں ٻور دے وچوں وی اللہ پاک نے کیا کیا وے؟ یہ کیا ہے؟ میرا سی کیمرہ مین آندا پئے محمد فرحان صاحب، ایندے کول کوئی ایویں ݙو ترے ایویں کوئی شعر سݨسوں۔ آندا پئے، ایندے جیڑھے ڈائیلاگ ہن یہ ٹک ٹاک تے، او سݨسوں فرحان صاحب دے۔ او سئیں، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، خیریت ہے؟ او طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ الحمدللہ، اللہ دا کرم۔ توں سݨا، خیر خیریت ہے؟ خیر مبارک اور تہاکوں عید مبارک تھی یار۔ آؤ، آؤ، ادھر آؤ تھوڑا۔ الحمدللہ، توں سݨا، خیر خیریت ہے؟ کیا طبیعت ٹھیک ہے، فٹ ہے؟ ناشتہ کیتے؟ ماشاءاللہ۔ اللہ دا کرم، بہترین، زبردست، الحمدللہ۔ تاں فرحان صاحب نال حال وال کریسوں ہݨ۔ جی دوستو، فرحان صاحب آیا ٻیٹھے ساݙے نال۔ تے نا، اس ٹھیک ہے۔ فرحان صاحب، جی۔ سݨاؤ، وقت کیویں پاس تھیندا پئے بھائی جان؟ ماشاءاللہ، یہ وقت پاس تھیندا پئے۔ اچھا۔ اللہ دا شکر ہے جو وقت ٹائم پاس۔ یہ سامݨے، سامݨے کیمرے دے۔ اچھا۔ جی۔ کیا بات ہے۔ عید نا کیویں گزردی پئی ہے؟ عید ماشاءاللہ بہترین گزردی پئی ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اچھا فرحان صاحب، کوئی ساکوں کوئی شعر و شاعری میں کوئی سݨاؤ یا کوئی گانا بجانا کوئی سݨاؤ عید دی خوشی اچ۔ جر کوں کھا کھا نحیف تھی ڳیاں، میں آپ ہی اپݨے حریف تھی ڳیاں۔ عدنان توں رسدیں رسدیں جوان تھی ڳئیں، میں منا منا ضعیف تھی ڳیاں۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ یہ طبیعت ہے ٹھیک ہے۔ ہک ݙو ٻئے سݨا، ٻئے سݨا۔ ٻئے سݨو۔ ہاں، ٻئے سݨا۔ دوستیں کوں اڄ شعر و شاعری سݨا، پتہ لڳے عید دی ݙیہاڑ ہے۔ ہاں۔ کوئی سݨا، سݨا، کوئی تاں سݨا۔ جیڑھے تے ڈائیلاگ ہن، یہ ٹک ٹاک تے۔ ہر کہیں کوں ݙٹھی تے بھالی ودا ہاں، دھوکے کھا کھا میں زندگی کوں ڳالی ودا ہاں۔ عدنان توں ہی ݙنگ مار، رت پی جگر میݙے دی، پہلے میں مشکی عدنان پالی ودا ہاں۔ واہ، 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 کیا بات ہے۔ اے ڈل ڈل کیویں کریندے اے ٹک ٹاک تے، اے تاں میکوں سݨا۔ اے نے ڈائیلاگ سݨا ہے۔ تے پورے جیویں مریندے۔ آ کوئی ٻئی شے، نہ کوئی گانا سݨا، کوئی گانا۔ گانا۔ ہاں۔ منافق نانگ مشکی ہن، منافق یار بھرا بݨدن، بھرا سکے بھراویں کوں مرئی رانجن، سڑئی رانجن۔ واہ واہ۔ منافق منہ دے مٹھے ہن تے اندروں نانگ پئی راندن۔ اے دل وچ انج جا ݙیندن، سروں سکے بھرا لڳدن۔ اے دل وچ انج جا ݙیندن، سروں سکے۔ اچھا، اے ہینا گانا تاں سݨا، اچھا۔ کیڑھا؟ آرے چلائے نے جی۔ شہزاد زخمی دا کوئی گانا سݨا۔ ہاں، شہزاد زخمی دا۔ شہزاد زخمی یار۔ والاں تے پھلیاں پھلیاں وے سانولا تیݙے ناں تے۔ زخم زخم چا لائنی ساݙے ہاں تے۔ ظالما انا ساہ آرے چا لائنی ساݙے ہاں تے۔ واہ۔ والاں تے پھلیاں پھلیاں وے سانولا تیݙے ناں تے۔ آرے چا لائنی ساݙے ہاں تے۔ ظالما وے عدنان آرے چا لائنی ساݙے ہاں تے۔ عید دے بارے کوئی ہک ادھ کوئی شعر تاں سݨا، کیونکہ ماہ رمضان دے بارے سݨا، ماہ رمضان تاں گزر ڳئے، ماہ رمضان نکھڑ ڳئے۔ جی۔ سارے توں نکھڑ ڳئے ماہ رمضان، ایندا کوئی شعر و شاعری سݨا دوستیں کوں۔ شعر و شاعری تاں اے نہیں آندی، ہل پرسوں والا سݨائے سو۔ اے کوئی میں سݨا ݙے۔ ضرور سݨاؤں۔ اے کوئی ٻئی شے سݨا ݙے، جیڑھی شے آندی ہووے۔ ہاں۔ جیڑھی شے آندی ہووے۔ اچھا۔ سݨا، سݨا جلدی کر۔